خب درود عرض احترامات هموطنای عزیزم، برادرای بینهایت گرامی و عالی قدر. امیدوارم که یکایک شما خوب، صحت، سلامت و سربلندی هم داشته باشید. راستی سبب این نوار یکی از برادرهایی که از منطقه بگیم غرم بوده است در کامنت گویم که نوشته است و منطقی نوشتگی است، یعنی منطق داره کامنتش. و من فکر کنم که اکثر مردم ما، خلق ما و فارس زبان های ما شاید عیناً همین طرز هم فکر کنن. گفتگی خیال به سر ما آمد و خواستم در کامنت جوابش ننویسم و در این نواره جواب بدم. شاید این سبب فهمیدن دیگر بیننده های ما و دیگر هموطنای بگیم که فارس زبان و دیگر انسان ها نیز شود. بسیار هموطن منطقی نوشتگی از کوتاه‌تر کرده و معنا و منطقی گپی او را بگیم میفهمونم. یعنی شما قلق ها، یعنی که از شما قلق ها دیده ما غرمی ها زیر شکنجه و یا زیر ظلم این حکومت زیادتر هستیم، یعنی از اون جمله بدخشان و یا سوغدی. بله من تصدیق میکنم این گپی اون برادرم. در شکنجه بالای شما خیلی زیاد هست، یعنی بالای ما اون طرز شکنجه ها نیست. شکنجه بالای شما زیاد هست، یعنی مسئله ما و شما اینجا فرق میکرده که یعنی شما از سبب دینی شکسته و شکنجه و بگیم همون میشینه و از ما باشه، از ما را کوشش نابود کردنی همون نام ما هست. آهسته آهسته شاید شما بیشتر میستین در حق خودتون، حق دینی خودتون، و ما باشه نمیستیم در این چیز. اولین انسانی هست که شاید در این مسئله اقلیت و ملی من استادم از همین قلق ها، یعنی که اولین انسان من برآمدم. شاید این سبب شدنش ممکن است. یعنی خودی مردمی بدخشان هم نیست، مسئله عیناً همین اقلیتی دارن، یعنی که همون مسئله که دارن، نه مردم بدخشان خیستن و حق خود طلب کردن بگیم که ارمیا بالاشون درآورد. حالی ما مسه رنگ مردم بدخشان باریم، مسه خستگی نیستیم در میدان. مثال میگیریم که حق خودمون طلب کنیم، ما هرچی باشه حق خوب گفته آمدن گرفتیم. حالی یک دونه گپ زنی من اینقدر بگیم که ناراحت کردین نه تنها خودی حکومت دارا را بلکه دیگر هموطنا را. اما منظور سخنی من، کلی همین منظور سخنی من، چی از تاریخ باشه چی از چیزهایی که باشه، شاید بعضی تندتر بگم، بعضی سخنهای کنایه بارین شود، اما کلگیش به همون ملت بازها و به همون اغوا اندازها و به همون انسان هایی که مردم دروغ میگن، فند فریب میکنن، دخل داره به آنها. یعنی که برعکس کوشش من آگاهی ملت است، خصوصا مردم تاجیک، که انسان آگاه باشن که اینا شما را دروغ گفته ایستاده است. اینجا اصل تاریخ، قضیه حیات آسیای میانه، این زندگی دیگر هست. مثال میگیریم سامانی کلگی بگیم 90 سال دولت داری که قریب 40 سال دولت سامانی با قلقا جنگ قطعی گذشتگی است. جنگ خونریزی و شدید و کشتار و قتل تو بگیم که بلاسوان یا سویاب، یعنی که تو پایتخت قلقا را سامانی ها گرفتن. خیلی بگیم که جنگ کلان یعنی تاریخی داشتن اینو و جنگ طولان درازی تاریخی داشتن. در اینجا چی فکر میکنین؟ در این قدر جنگ آدم ها مردن، زن ها مردن، کودک ها مردن، یعنی چه ها شدن؟ یا بدن همین خیلی حالتی که
انسان ها مرده باشه، یعنی زن و کودک ها، البته که بدن، یعنی در جنگ به این چیز نمیشه. شما خودتون به تصور کنید که سامانی تقریبا نیمی دولت داریش، نیمی عمر دولت داریش با قلعه با جنگ گذشتگی است. از روزی که پرسویتنش همو دولت داریش سر کرد، اوجه بگیم یک دیگر انسان ها قطعی خودی داخلی بگیم فارسی های خودشون قطعی جنگ هاشید، را شریعت کردن دولت خودش. بعدا اومد همون دوایی که زمین های قزاقستان و دیگر جا را سامانی ها گرفت میگین، اوجه را در اصرای بگیم که 5-6 اوجه قلعه ها گرفته دولت ساختگی بودن. یعنی اوجه را از کجا سامانی اومده گرفت در اصر بگیم که نه، یعنی که از دیگر جا اومد و جا را گرفت. خب یعنی درجه قتل کشتار بود. ما برحالا میگیم که سامانی بله سامانی بابای ما نیست بود، یعنی خیلی ترکا میگن سامانی بابامون است. یعنی نفرت یا جنگ او را کشیده، زنک کشت، گولک کشت، شکمش چوک کرد، ای کرد دیگر کرد. یعنی این چیزا را ما نداریم بگیم که پروپاگاندای دروغ بردن. هر انسانی که در اونجا بود البته که نسل او هستند در اون منطقه، یعنی که ما نیست شاید از یک نسل همونو هستیم و خیلی دولتداری سامانی نیزی فخر ما است. هر یک دولتداری باشه، نه واسطه فارس بود، عرب بود، دیگر بود. خب انا خیلی دولتدارهای شما و حکومت امروزه تاجیکستان با همون چند گروهی مثل سکابی و سوکابی و مثل سلاویوف که پیدا شدن امروز با نام بلاگر، چی در اروپا باشن چی در تاجیکستان، ما هر یک تایور اینفرماسیش داریم که دولت در کار میکرده انسان را و با نام خیلی تاریخ شناسا و ملاجان و کتابخانه های شما که دارین و پروپاگاندای نادرست و دروغ و اونمو دیلاورت از شیطانی، خلق عادی که از این چیز معلومات کم داره زود میتونه مردم با رادیکالیسم و با فاشیستی بکشه بره. خب یعنی که فردا میتونه که یک کمبودی بین اقلیت ها شود. برای همون هم دارم من تاریخ همه برام میگم و بگیم که اصلیش هم میگم و هر یک منبعی که من میگم لیتسنزیا داره. این عادی نیست که بگیم یک خلق عادی یا یک شاعر نوشته باشه. لیتسنزیا و کد خودشه داره. این بالاش کار کردگی پروفسورها بگیم اونی که یونیورسیته های کمبریج و یونیورسیته های بگیم که فلانی و بزرگترین یونیورسیته های عالمان خیتای دیگر کشورها بالای او تحقیق کرده، کار کرده، انالیز کرده، منبع را جمع کرده نوشته بگیم که لیتسنزیون نیست. من لیتسنزیاش هم ماندگی هستم که برادرای عزیز شما میتونین از این کد از این لیتسنزیا ها میتونین که این منبع ها را دریافت کنید. در فیسبوک هم هست. خلاص بیاین کم ترک برمیگردیم سال 90. ما دور نمیریم. سال 90 اینمی خدمونمی 33 سالک پیش 33 سالک من خدم وقتا بگیم که یک جوانی 8 ساله 9 ساله بودم، مایدک بودم. 33 سالک پیش وقتی جنگ مردمی بگیم که خیلی قشلاق نشین ها، یعنی که کوهستان نشین ها و خیلی هم برادر که از غرم هسته وقتی جنگ شد اولین امیگراسیای مردمی شهرنشین یا آبادی نشین بگیم تهنشین هواری نشین ها، اولین امیگراسیای خلق در کجا بود؟ روسیه بود؟ نه. اولین امیگراسیای یعنی تهنشین ها کوهستان بود، یعنی اولین امیگراسیه شد و از آن جمله نیست خانه های بگیم که ما و اولادهای ما خیش های ما یا نمیدونم همون هم اقلیت های من 24 ساعت خانهش هر یک تشده یک خانه مونه، هر یک خانه قلق 24 ساعت مهمان تاجیک داشت. یعنی از رایون ها می آمدن کارکنی یاردمتی گندمای او را می درویدن یاردم می دادن. مثال بگیم همه همون بگیم کاری دهقانی در یاردم می دادن
و حق میگرفتن، یعنی میستودن. یک روزه دو روزه ایمیگراسیون نبود، اما از سری سزون می اومدن تا آخری سزون اما خونه شون بگیم هر هفته یک بار می رفتن می اومدن، برای نزدیک بود خونه شون. هفته یک روز دو روز ایستاده می اومدن، یا کارا که مثال بود شده باشه بعد یگان هفته 18 کردن در کار باشه میرفت خونهش، یک هفته می ایستاد با برمیگشت می اومد. یکی کلاگیش در خونه همون خودی همون تاجیکو من مردم مثال رایون، مردم رایون سویتسکی و دیگر جو میتونن این را آزاد تصدیق کنن که در کجا بدن. و همین رایون یکی از سببی که بگیم که همین مردم بگیم از تمام همین تنقیسی و با همراهی کی بر اومدن و کیها کمک کردن، یعنی خلقا کمک کردن. ایران در اینجا یگان دشمنی بدی بخیلی نبود، اویلوی می اومدن در خونه خلقا. ما مهمان خونه مونده، مردی کار مونده در مهمان خونه جا می دادیم که های مهمان است خیلی نکنین دوای جای بهترین. ما در دست مردی کارمون آو می گرفتیم. برای چی؟ برای اون که اونم آدم است، اون خیلی شرایط است، وضعیت همی است، اومد است خونه دریت اومد است، او طلبیدنی نیومد است، او مهنت کرده ایستاده است، حق مهنتی خیچه گرفته ایستاده است. خب اگر که ما در سیزونی مهنتش اگر قطعی 5 قبچه 6 قبچه یا 7 قبچه یا 10 قبچه گندم از مسافه زمین دیده قطعیش دگوار می داشتیم، یا که می اومد با ما را بگیم که اندوه میکردن، یاردم میدادن که ما میکردیم و میکردن. یک جایگی می اومدن میگفتن که 2 قبچه گندم میتی همین بوم اندوه میکنیم، یا که بوم کلام باشه میگفتن 4 قبچه میتی 5 قبچه میتی، با ما 1 قبچه زیادی میدادیم در بالاش راضی شون کاری کدگیشون ده اندوه کدن دادن با مای ما را، با مای اغلامون و با مای بگیم انجام خونه مون اندوه کدن. ما اگر 1 قبچه گپ میزدیم 2 قبچهش میدادیم تا اینکه راضی شوه اوستا دستش حقی دستش ده. خب یعنی اینجا مشکلی بین خلق نیست، مشکلی بین آنه هست که این خلق با اون خلق تراوید کرده ایستادن. نه تنها در اوجا بلکه در اروپا نیست اون همود فاشیست ها اومدگی هستن که امروز بگیم که همون تراوید میکنن با نام بلاگر، بعضی با نام سیاستمدار، بعضی با نام دیگرها در اینجا هم وجود داره. امروز سیر کوشش ما او است که مردم بیدار شوند و مردم بگن که بیست ما باید حق زندگی یک جایگی داشته باشیم، نه اینکه جنگ و جدال و جنجال. اما یک نسل میتونن که نمیخیل فاشیست رادیکال تربیه کنن با همون تاریخ های دروغشون، با همون چیزای بافته و ساخته هاشون میتونن که یک نسل همین نسلی اومده استگیره فاشیست تیار کنن که کلان تاریخ دروغ تو داده ایستاده است، کلان دروغ میگه، کلان شیطانی میکنه و باری هم از جنگ سامانی، باری هم از دولتی داری دیگر، باری هم از بگیم شکست، بازی هم از این چیزا گپ نمیزنن، رپ میتن گپ، بازی هم از بدن ملت قلق در اینجا، باز هم 300 سال حکمران کردن قلق در اینجا بعد سامانیون 300 سال پیش از سامانیون اساس عصر 5-6 سر کردن دولت داری در این منطقه قلقا نه. فاشیستاش تا اومدن شما از کوی فلان بدین اومدین. آخی من منظرت میخوام بعضیاتون از عرب اومدین، بعضیاتون از هندو اومدین، بعضیاتون نمیدونم از کیم کدام همون گفتم که از غلامداری امروز یعنی اومدین. بعضیات اصلا من ژنتیک گفتم برای چی گفتم؟ برای که این فاشیستا میدونن ژنتیک خودشون که اینا با فارس تعلق ندارن، برای همون اینا کوشش میکنن که مردم جنگ جدال بدوزن در بینشون. و این چیز اگر که من گپ زنم همون رادیکال فاشیستایی که ساخته ایستادن میخوان ملت فاشیست رادیکال کنن، میخیزن از نام ملت تو میتن گپا تو ملت تاجیکی تنگو، میفهمین؟ خید کرده ایستادیم در کجاست گپ. در حالتی من میگم که بردزاده، در حالتی من میگم غلامزاده ها کجا شیدن در بین این فارس تاجیک با نام تاجیک رستوریت شیدن رفتن. در اصل اینو غلامزاده ها، در اصل این ژنتیکش کی از فارس هست یا نیست
چرا اینقدر دعوا از فارسیت میکنه اینو گفتگی گپی ماده چی میگن میبرویان سرازا تو توجیکا گاندا نکه ملت توجیکا گاندا نکه سرازا ملت در بین میتخن بدونین برای چی؟ برای اونکی همون ژاپای حرامزاده بدن خودشونه با همین نامی ملت توجیک پنهان کنن و مرا نگن که تو این حرامزاده ها را گفته ایستادی این حرامزاده را گفته ایستادی نگنو و سرز ملت دستریل کرده تو بودن گویا که من خلق توجیک و یا ملت فارس یا این طرف گفته ایستادم که اصل من حرامزاده ها را گفته ایستادم بردزاده ها را کنیززاده ها را گفته ایستادم که امروز همون اینترنت دمه بینین یا بربرش نراش قونته شده موی سر گبنوشکه مانده ناخوناش لک کرده بازی کرده ایستاده از کدام خون هستی از خون فارس است یا از خون کدام برده است یعنی من اینه میگم و اینا استریل کرده تا میتن سر ملت از خودشون بیره میکنن رنگ هم کنه این دیست که بدشو تیر میپره و این خیل میکنه که بگذاره میره هم این خیل رب میتن تیر طرف ملت فا میتن میگن تو ملت توجیکه گفته ایستادی تو توجیکه میگوی تو فارس گفته ایستادی فهمیدین؟ آنا دشمنو اینو خیلی تا میتن شما را تا که گرن کنن ملت نه که در اصل نمیگن که این سخنها در همون بردزاده ها داخل دارن با نام حکومت ساختن امروز و فهمیدن که میشوه که این ملت بین خودش یک تراویتش کنی جنگش بدوزی میگردن جنگ شده بلوی میشوه امروز این ملت با نام تاجیک فند کنی بخیجی تاجیکو ما تاجیکو این دشمنو رودکی ای ما سینا از ما اگر شما قدر رودکی و سینا برسید این زنهایی که این جوانهایی که 2.5 میلیون غلام شدن غلام روس ساختید اینا نسلی انمو سینا هستن اینا نسلی انمو رودکی هستن میفهمین؟ یا که امروزی که احوال در این ملت اومد زد این ملت نسل سینا و رودکی است میفهمین؟ پس چم از مرده سینا و رودکی نغاره زده و رقص کردن نسل او را نگاه کنیم پس شرایط نسلی را ساز کنیم بگیم چرا این احوال دا آوردن بردزاده ها با نام تاجیک در حکومت چسبیدن گرفتن با نام تاریخ شناسی تاجیک شدن این کنیز زاده ها و این غلام زاده ها چرا اینا پس از این چیزا گپ نمیزنن وقتی سینا باید قدر داره وقتی خدا نسل سینا میگیری باقی مانده فارس هم نسل سینا هست چرا پس نسل سینا را غلام کردی چرا نسل رودکی را غلام کردی چرا نسل سامان را غلام کردی چرا این کار کردین شما دواگر سینا و رودکی و حافظ و شیرازی هستین چرا این نسل این حافظ و شیرازی را زن مرچه در احوال آوردین در وگانا خواندین این به ملت نگفته ایستادم این گپا به نمون ترک و تازی بازی ها گفته ایستادم که امروز جنگ انداخته ایستادن و فلان دشمنی ما آن دشمنی که شما در حق این مردم فارس یا تاجیک دیگر کردین گیتلر کردگی نیست امیر تیمور کردگی نیست باور کنین منگال و مغول کردگی نیست کسی در حق این ملت خیانت نکرده است آن خیانتی که شما کرده نه منگال تایپا کرد نه مغول تایپا کرد نه چنگیز تایپا کرد این احوال کردی ملت همین کشته باشه کشتش جانی امور هم خلاص جانی چنگیز تیمور هم خلاص اما نه که شما این ملت باور کنین با مردن زار کردین ملت ریزو از مردن است که ریزو است که بمبره از همین زندگی 33 سال ندادن برق در این ملت ترک تازی بازی داره نسل سینا میگین نسل سامان رودکی حافظ شیرازی میگین خب چرا نسل این حافظ شیرازی و رودکی و سینا و جامی را شما آوردین 33 سال کمتر گودکشه در خنکی قپیدن استودن به برق به گاز
بی‌علاوی. چرا از این حرف نمیزنین شما؟ او قدر ملت دوستدار و تاریخ دوستدار و تمدن دوستدار هستین شما، چرا از این حرف نمیزنین؟ چرا نمیگن ای ملت حافظ، نسل حافظ شیرازی، سامانی و ساسانی، خب جامی این احوال آوردین گودکارا، از مدنیت بیرون کردین، از تعلیم بیرون کردین، از زندگی راندین. این مردم بیچاره 33 سال است گرمی چی است نمیدونه. این مردم بیچاره 33 سال است جوان تولدشی 16 سالشی در رفت در غریبی اروسا زدن کشتن مرداش نیاوردن. در جهان مرده نسل حافظ شیرازی چاشیدین. اگر که شما فارس می بدین، آیا این ملت به همین روز می آوردین؟ آیا شما اگر قدر این فارس می دانستین، شما اگر فارس دوستدار و تاریخ تمدن دوستدار می بدین، شما وقتان اجازت می دادین که همین خیلی ملت بزرگ و تمدن و تاریخ داره بیارین امروز غلام روس سازین؟ امروز بیارین در بدر در عرب و پاکستان و حتی که برده در چینایی و در ژاپن برین دگوار کنین این ملت قوای کاری گفته فروشین غلام کرده. آیا اگر شما خدا همچون فارس میدانستین این کار میکردین؟ و من قلق هستم، اما از این چیزا دفاع میکنم که نباید مردم فارس تاجیک در این چیز باشه. خب همه این چیزای دفاعی من یک طرف، نه که گفتن تاریخی مرا تا میتن تاریخ شما دا میگن دیدی دشمنه دیده سی چی کار میکنه، میفهمید؟ آنها را میگن دشمن است، آنها یا نمیخواهند که ما ملت شیم، اینا نمیخواهند که ما دولت شیم. همین است دولت دارید. 33 سال به برق، 33 سال به گاز، 33 سال مردم در اوگر کمر مرد، 33 سال یک دونه جبار تازه کدگی نیست، اما مردم آو زد رفت. 33 سال میشه مردم در بدر غلام روز توالت کوچه و بازار و تمام جا را تازه میکردگی. بگیم خیلی همین مردم است. همین است وطن داری و دولت داری، از همین فخر میکنی. همین است. بله این تاریخ است. سمرقند و بخارای مردم تاجیک نیستند. من گفته ایستادم تاجیک پسان اتپ نفر می رود شد. این نرمال است. لبای ملت یک باره همون تندر زده پک گفته تای زمین نبرم تاجیک یا قلق گفته. قلق هم چندین اتپ گذشت. از عصر بگیم که قلق از عصر 3-2 فرمی روت شیدن سر کرد که تونه که بیاید در عصر بگیم که 6 همچون ملت قلق شده بگیم که دولت سازن. این چند اتپ گذشت و از آن جمله همچون تاجیک شیدن چند اتپ و چند نام گذشته آمدن تا این رسیدن. این نرمال است. این یگان جایی بگیم بدی نداره. عادی ترین خمیر برای کردن برای او میریزی، دراج میریزی، او گرم میکنی، میمالی، میخیلی، بعد او را دم میدازی تا اینکه بعد برای علاو میکنی، بعد در تندر میزنی شو را تای علاو، بعد گرمی در میپزه میشوه نان. همین نان گفتی آرد یکی نان نمیشوه. اما ملت هر یک ملت، بعضی ملت ها 100 سال در فرمی روت چیدگین، بعضی ملت ها 500-600 سال زدگین که فرمی روت شوند همچون یک ملت شوند، همچون با یک نام شوند. این هیچ مشکلی نداره. خب همچون اقلیت بودن، همچون دیگر چیز بودن، زدن آمدن وقت ساعت بگیم که همچون یک ملت پختن رسیدن با یک ملت. این نرمال است. لیکن این دروغ است که ما از فلان عصر دولت داشتیم و کردیم و میکردیم و میساختیم و میرقصیدیم و میبازیدیم و این چیز اوجه دروغ میشه و میره. انا همین دروغ ها میتونه که فردا شما را با رادیکالیزم برسونه. انا همین دروغ ها میتونه که فردا شما را با بگیم که مثل گیتلر سازه، مثل استالین سازه. انا مثل استالین گیتلر نیست، مثل شما
анам хеле дуруғҳо бисёр хондагӣ будам, хеле дуруғ навиштагӣ чизора бисёр хондагӣ буд. Аз ҳамун ҷумла ҳамун Сталин, Гитлер низ анам хеле бигем фашист шида. Агар хоҳен ҳамун мисли Сталин, Гитлер фашист шавен, пас бигем ки анамин ҳамун дуруғҳоро метавонем зиёдтар бихонем. Инами хел дуруғсозҳо Сталина ки сохт? Мисли имрӯза блогерҳои тоҷик, мисли тарихдонҳои тоҷик, инами хел инсонҳои дуруғино омадан Сталин сохтанд. Инами хел инсонҳои шайтонҳо омадан Гитлер сохтанд. Медонем барои чӣ? Барое ки онаму инсон дар анам хели шайтонизми инамиё дода шид. خیال کرد که دنیا را باید ما بگیرم، یعنی دنیا از ما هست. امروزه پروپاگاندای روسیه که داریم، انمون شیطانی ها و انمون چیزها اومد اینمی فاشیسم روسا ساخت. دویم باره باز فاشیسم ساخت روسا. 24 ساعت پروپاگاندا های دروغ و شیطانی ها، نمیدونم فلان از ما و دیگر از ما و ما دنیا را کنترل کردیم. باری هم نمیگن که روس ما برای فرمیروات شدنمون، برای از سلاویان ها گروه ها جدا شدنمون، ما 100 ساله ها زیر ترک ها زندگی کردیم، چندین عصرها ما زیر ترک ها بودیم، یعنی ما بگیم غلام ترک ها بودیم. جاش بود آهسته آهسته با نام روس فرمیروات شدیم. یعنی چخیل با روس اومده فرمیروات شدنش اینو نمیگن، فقط گویا که اینو از آسمان تندر زد در جای باران روس برید، اومد در همین زمین عروس شد. امروزه خیلی همون که شما گفته ایستادین نمیگه استارت دولت سامانی است کجا بود و کیها بودن، کیها یا را بیدینیت کرد، چند کس اومد، چند که عربی اردم داد، این زمین ها را چخیل زدن، جنگ کردن گرفتن، چند که خون رزاندن گرفتن. یا را یک طرف میمونه گویا که تندر زده یا آسمان تاجیک برید در همین زمین، در همین جا برید. تمام یک باره در جای باران تاجیک برید. میفهمین؟ ما که برای شما میگیم که برادرای عزیز، هر یک ملت و تو امروز داره، من از تاریخ میگم پاتاک امیگراتسیا، امیگراتسیا گشتن. خودی فارس دولت فارس ها پیش از همون گفتی همون گپا میلاد ها فرمیروات شدن دولت فارس، یعنی با گوناگون نام ها بسیار امیگراتسیا را گذراندن. هندوستان ها رفتن، در کم کجاها رفتن، این طرف های اروپا کم کجاهاش آمدن، جنگ کردن، گرفتن، بردند و باختند و این نرمال هست. آهسته آهسته آمدن بعد در یک جا بگیم که یعنی ته جایی شدن. اینا لب آبا میگشتن هر جا. فهمیدین؟ از آن جمله قلق هم نیست، از آن جمله کیتای نیست، چندین جای امیگراتسیا شد. از آن جمله خیلی قلق نیست، چند جای امیگراتسیا شد. عاقبت اومدن در همه آسیای میانه همین زمین ها در اسیمیلیره شدن. میفهمی نمیره؟ یعنی این نرمال هست. یا که خیلی روس از کیم کجا تشکیل شدن، کیم کجا بودن، چندین امیگراتسیا ها داشتن، اومدن اسیمیلیره شدن، یعنی در جا شیشتن، یعنی ته جا شین شدن. یعنی این نرمال هست. درست تاریخ شما دا دروغ میگن، درست نمیفهمونن که ما از فلان جا ما از فلان جا اومدیم و استوست اینجا اومدیم ارالش شدیم، موندیم، شیشتیم، نسل های ما هم اجدادای ما اومدن در همینجا. از کیم کجا نه تندر نزده از اون تاجیک یا در اینجا ازبک یا در اینجا قزاق بریده باشه یا در اینجا قلق بریده باشه، یا تندر زده بود قلق قطعی تاجیک ارالش بریده بود در جا، یا اول یکم باران در جای باران تاجیک بریده بود، بعد از اون بعد قلق برید در اونجا. نه اجدادای ما هم از کیم کجا اومدن گرفتن، اجدادای شما هم از کیم کجاها اومدن. یعنی همه ما و شما الان داریم در امیگراتسیا قرار داریم، در عصر 21 نیست. روسیه میریم، اروپا میریم، امریکا میریم، هندوستان میریم، پاکستان میریم، خیتای میریم. امروز پاتاک امیگراتسیا خیلی با کلان شدگی است. یعنی اول امیگراتسیا جنگ ها بود و امروز داریم ما امیگراتسیا بگیم مهنتی یا که نمیدونم
турни емиграция дорем. На ба ҷанг, на ба лашкаркашӣ. Ин нормал аст. хоб ҳазорҳо инсоно дар амрико мемонанд мераванд, ҳазорҳо инсоно дар Россия мемонанд мераванд. Агар ҳозир Россия агар ҳамин зулм аз болои мардум бардора, ҳама мардуми Тоҷикистон мехоҳад кӯча биравад дар Россия зиндагӣ кунад. баъд аз 4 поколени баъд мехизанд мегӯянд мо тоҷико Россияро гирифта бидем, мо иҷа бидем. ҳамин хел мешавад. ҳамин агар пропагандара дурӯғ бисозанд, ҳамин хел мешавад. лекин пропагандара дуруст сохтан дар кор аст ки то ки байни миллатҳо иғво нашавад. ба умеди жопаи худта, ба умеди краслаи худта барои ҳимоя кардан нашавад ки бигем ки байни ақалиятҳо ва миллатҳо ҷанг бидозӣ. хоб марҳамат ки дар бораи Сомонӣ як қазоқ, як қирғиз, як узбек, як туркман мега ки мисол гирем Сомонӣ омад моро заду, гулакомона кишт, фалониёро кишт, зулм карду, арабо қатӣ омадану мардора киштану, занора гирифтану, бо номамун бигем ислому бо аму шариату Қуръону ино кофир гуфта ҷиҳод эълон кардан, задан, заномона гирифтан бурдан, дар бозорҳо бурдан, занои моро фурӯхтан, гулакои моро ғулом кардан, гулакои туркоро дар бозор бировардан фурӯхтан. мега намега пора. лекин чӣ сидагӣ аст? гуфта мешава, кадомиш мега? як навори амура бигирем ада партоем бигем ки фалон турк ина мега па гуфта истодааст ки Сомонӣ омад заминои моро гирифт, гулакои моро гирифт, бо ном ҷиҳод эълон кард, болои сари мо шамшер кашид, зану гулакои моро заложник гирифтагиша ғанимат гуфта бурд, фурӯхт, таҷовуз кард. мега касе амира? не. яки ишидагӣ аст ин ҳолат. просто замони худаш таърихи худаш аст ва давлатдорӣ аст. ҳамун замон ҳамеро талаб мекард. халос. чаро имрӯз дорен ин пропагандонҳое ки дорен шуморо бо ин дурӯғҳо ин намуд бигем ки атравид мекуна. чингиз омад шиками моро бурид, занои моро буғузҳоро шикамоша бурид ва дор кашид. чингиз омад алов кард, дигар кард, аз тоҷик хамир кард, аз тоҷик нон пухт, аз тоҷик шакаров кард. аз куҷо мегирен ин дурӯғҳоро? хоб чӣ аст ин фашизми шумо? чӣ сохтанӣ ҳастед? чӣ сохтанӣ ҳастед? чаро аз ҷанги ҷудоли худа пинҳон мекунед? чаро қатли куштори худа пинҳон мекунед? ва бигем ки дигар инсонҳоро 10 баробар ё 100 баробар изофа дурӯғ куш карда бигем ки мардум да мерасонед. то имрӯз археологое ки ҳамун мурдо қатъи заниматса мекунанд ва уро месозанд, то имрӯз ин на танҳо турк, балки дар иҷа бигем ки хеле фикр кунем ки хеле учёниҳои тоҷик ҳам низ вуҷуд дора, учёнии эронӣ низ вуҷуд дора, учёнии афғон низ вуҷуд дора, бигем аз амрико ва аз тамоми дунё ҳастанд. имрӯз ҳама осиёи миёнада ҳоли ягон занеро наёфтанд ки ҳамун генетика ҳамун устуғонша вастанавид карда бошанд, ҳамин хеле насилна бигем ки кишта боша ё ки ӯ генетикада мемона, агар беременӣ боша шиками ӯ чокчида кишта боша. яъне то имрӯз ин ҳамуд мурда ёфтагӣ нестанд. яъне ин ҳамуд следвани бурдагӣ нест, яъне ин ҳамуд чидагӣ нест. аз куҷои шайтониро шумо мегирем бор мекунед? аз куҷо? ин халқ да дахл надора. ин унамун бо ном таърихдонову таърихшиносо ки ҳастанд имрӯз меброянд рӯшона сиё мекунанд, хотири зашитаи ҳукумати Эмомалӣ Раҳмон ки бигем дар власт бимона, бояд миллата байни якдигариш ҷанг бидозанд. мефаҳмед? оли оддитарин як чиз аст. ҳамаи айб дар сари бигем соҳиб мешавад. яъне хазайн мегӯянд ку соҳибат аст. ҳар айб дар сари соҳибат аст. мисол ман як саги майдака мегирам ва метавонам ма ӯ сага гиранда тарбия кунам ва метавонам ки ӯ сага ма спасител тарбия кунам, яъне наҷотдиҳанда. ва ман метавонам ки ӯ сага наркотикоп тарбия кунам. ман метавонам ки ӯ сага бигем ки гирг мезадагӣ тарбия кунам. ман метавонам ӯ сага ҳар чизе ки тарбия кунам ҳамон аст. инсон низ ҳамон аст. ман ёки як паррандара чӯҷаша ман мегирам,
ба хидм ром мекунам, ман метавонам у чуҷаро ахотник тарбия кунам ки ахотакна рафта. ё ман метавонам шера бачаша майдакша бигирим биёрам ва бачаи шер ҳамчун шер неву ҳамчун дар сирк бозӣ мекардагӣ тарбия кунам. яъне ҳар як чиз аз тарбия вобастагӣ дорад, аз ҳайвон саркардагӣ то ба инсон. ва имрӯз ҳукумати шумо яъне тониста истодааст ки шуморо гиранда тарбия кунад, на наҷотдиҳанда, на сулҳкунанда, на ободкунанда, на созанда, балки гиранда фақат тарбия кунад. ами фас бига бояд бидавӣ бигазирӣ мисли ҳамун саг барин. яъне оддӣ аст. ҳар як чиз аз тарбия, аз глава ҳамун ҳукумат вобастагӣ дорад ки тра кӣ тарбия мекунад, кӣ карда тра калон мекунад, ба номус ё беномус. мефаҳмӣ мера гап дар реҷа мерава. метавонад тра гиранда тарбия кунад, метавонад тра наҷотдиҳанда тарбия кунад, метавонад тра ба номус тарбия кунад, метавонад тра беномус тарбия кунад. барои ҳамун имрӯз дар Тоҷикистон на бигем манзарат, на дигар ҷинси занӣ ахлоқу даҳани хуб дорад, на ҷинси мардӣ. дар бозор миллионон наворо аз ҳамта фалони очай тиро бара даданат фалон кунам бимезам биринам намедонам ин чизо аст. инам албатта ки дар кулли дигар миллат дахл надорад, не ки аксарият уже ҳамихел шидагӣ аст. максимал хонаҳое ҳастанд ки мисол гирем фарзандони худа тарбия мекунанд, фарзандони худча пеши раша мегиранд. барои чи? барои он ки уно хуни поки порсии худшо намедонанд. мефаҳмӣ намера бо гап дар куҷо аст. яъне максимум ҳукумат метавонад ки ода таъсир кунад, ҳаракат кунад, неки унам падарам бозӣ мекунанд дар ин рол ки бачам ҳақорат накун, бачам ин гапи хуб нест, бачам ин гапи ганда аст, бачам бачаша бигем ки меқапа мие. фаҳмидем? барои ҳамун ҳамаи ҳамин гапҳое ки ман мегӯм ҳамун главотонда дахл дорад. ҳамун бо ном телевизион, радио, артист, рақоса, пропагандистотон, таърихдонотон, ҳамаи чиз дар о дахл дорад. хоб ман гуфтам биё агар кадоме ки таърих қати ҳамун муллоҷону эшонҷону файзалиҷону алиҷон тай биё гуфтам мо суҳбат кунем. биё мо аснодҳо дорам, ман нишон метавам аснод дора ки дар кадом аснодо яъне чӣ хел давлатдорӣ буд. яъне ӯ таърифу тавсияе ки ту мегӯй ӯ аз кӣ буд? аз ду одам, аз се одам буд. асли давлатдорӣ гуфтам чи турку чи тозӣ боша. ман ӯ рӯзам гуфта будам ки яъне то асри 20 мо ғуломбозор доштем, одамбозор доштем, бардабозор доштем. фарқам дошт. турку тозӣ кора мекард, кӯлагӣ кора мекард. ва имрӯзам алон мо дорем дар Афғонистон мондагӣ аст. яъне ҳар як бой, ҳар як доранда, ҳар як инсон ки худаш дар пазвалият мекард, ӯ бача дошт. яъне барои таҷовуз кардан, рақсондан, шабнишиниҳо мешид. ҳуҷҷатҳо аст, регистратсия шидаги ҳамаи чизо. шабнишиниҳо мешид. ҳар як боё меомадан, бачаҳои худшо намеовардан, мерақсондан. уҷа бо савдо мекардан. бачаи кадомиш ки маҳқул шавад мегуфта ира ман мегирам. савдо мекардан, мехаридан ура. аз и бача ба и бача ба и мегзашт. одам официально фурӯхта мешид. одам официально фурӯхта мешид. ҳуҷҷат мешид ки инсон агар фарзанд куна, фарзанди ин низ ғуломи ту мешавад. имзо мекардан ва қозиётҳо будан. ира бо муҳр зада медоданд ки инаи зана ту хариди агари фарзанд куна, фарзанди ин низ ғуломи ту аст, ту дар фурӯхтан ҳақ дорӣ. одам мисли гов буд. яъне аз кадом мо давлатдориё? биё мо аз аслияти давлатдорӣ дохили гап занем. ё дар давлати сомонии чиз набуд, ё дар давлати қарахонии чиз набуд, ё дар давлати қалиғи чиз набуд. не қалиғода набуд, каганати қалиғода чиз набуд. вақти ислома қабул кардан уже баъд и чиз сар шид дар дурношон. яъне худи ҳамин чизо ҳам бештар ора завқманд карда буд ки қабул кардани бигем ҳамон ислом. яъне и чиз бисёр завқманд карда буд и чизоро ки бача ғулом, кайф, айши, ишрат бачаҳоро мегирӣ, мебозонӣ. яъне ки ин чизо буд.
این چیز تا عصر 20 در ما وجود داشت. الان امروزه در سمرقند و بخارا همون جایها وجود داره، بازار آدم فروشی میگذشت. میفهمین؟ یعنی این چیزها را باید شما درست درک کنین و درست بفهمین که ما کدام شرایط بدیم و چی احوال زندگی کردیم. ما کی بدیم؟ ما نمیتونیم که دیگر بنام یک انسان برقصیم و ببازیم و ما علم کردیم و رشد کردیم. بله علم بود، علم در ساحه خودش بود، اما زندگی مردم در چی بود؟ خلق با چی زندگی میکرد؟ یعنی چی دولت داری داشت، چی ساختار داشت و چی حکمرانی داشت و چی اکونومیکا داشت، از کجا بود اکونومیکاش؟ یعنی این چیزا را باید ما بگیم که گپ زنیم. مثال میگیم SSSR یکی از دولت‌های خودی ما میگیم که در بالای سر ما خیلی یک دولت ظلم و شکنجه و غیره بود، اما من گفته بودم روزم پیروز که SSSR یکی از آدم فروشی و انسان ها را همچون گاو فروشی خلاص کرده. خب از بردهداری و بچه بازی و در خانه بچه قپیدن و بچه را کردن، این چیزها را خلاص کردن، از ما دور کردن. و چیز دیگری که علم با انسان ها دستوپی نبود، به خلق که خواندن نداشت. کمترین انسان میتونست که بخونه، فقط هم شاید شهر ده بگیم بود نه که آورد علم در بین مردم پهم کرد، چی به زبان روسی باشه، چی به کلمه روسی باشه، چی الفابیت روسی باشه، ایره آورد تانیست که من تو امروز کم ترکک بگیم که خونده نوشته و بگیم مفکوره داشته باشه. یعنی این چیزا آورد. بعضی بگیم که ایوازی قوای مهنت ما، زمینای ما، بایگری سرزمین ها، این چیزا آورد. اما توی زمان این چیز نبود. ما نمیتونیم فخر کرده دولت داری، نمیدونم فلانی یا دیگرو. بله ما دولت دار بدیم، نه که ساختار دولت داری ما فخر کرده نمیتونیم، برای که ما نداشتیم در اونجا عدالت بین مردم. فقط ما هم گفته میتونیم که ما یک گروهی وحشیان بگیم، خدامونه اجدادمونه آمدن فلان جای ها را گرفتن، این همینجا دیگر کیف کردن، صفا کردن، زدن آدم ها را، فروختن و تجاوز کردن دل خوشونه. همین بگیم همون دیک ابرز حیات خطی زندگی کردن خلاص. و همین تا بگیم ما ایستا ما در اینجا مونده، صاحب وطن ها شدیم، صاحب زمین ها شدیم، موندیم. بعدا اوروس اومد با ما یک علم داد، دیگرش اومد یک علم داد، امروز اومد یک علم، امیگراتسیا برای ما یک علم داد. خلاص ایستا فرمی روت شدیم، بگیم همچون بگیم با قطار دیگر دولت ها رفتیم رسیدیم، با این دولت ها اومدیم رسیدیم. مثال میگیریم عادی ترین برای شما مثال. خب 200 سال پیش 150 عصرهای 20 عصرهای بگیم 20 19-20 عصر دا ما چی داشتیم؟ هیچی. نه که اروپا تکنیک داشت او زمان دا، یا که دولت های بگیم اروپایی ها اینا اختراعکارها بودن او زمان دا، یا تکنیک ها داشتن. اینا اوجه تو بگیم که توربای آب و زندگی و بعضی چیزا را اوجه اسپیت کرده بودن، آفتابزا برآورده بودن برای مسافر کشیدن، یعنی آدما را کشیدن. خب در عصرهای بگیم که آخرای 18-19 تراموای برآورده بودن، الکتریک داشتن، قوای برق داشتن. ما این چیزا را نداشتیم. نه که امروز ما هم با همین قطار همه رسیدیم، تراموای هم داریم، ماشین هم داریم، الکتریک هم داریم. یعنی اگر خودمون هم نسازیم از اینو خریداری میکنیم، یعنی اوجه فرمی روت شدیم، یک اوروینی همین انسانو دا قریب رسیدیم اومدیم. گرچند ما اختراعکارش هم نباشیم، اما پاتریبیتیلش هستیم، یعنی استعمال کنندش هستیم، دسترسی داریم در این چیزا. خب این چیزا را باید درست برای مردم فهمون. مردم درست چی کرد؟ ما وطن ساختنی باشیم، باید مردم درست تربیت کنیم. اگر ما فاشیسم ساختنی باشیم، پس مرحمت که ما بگیریم بگم سامانه ای تکدو تکد فلان کده اینایی کده اوناو کده اینایی کده، تا بگو که ترکی کار کده توزیعی کار کده، زده رفتن بگیریم عاقبت ما زور میشود. عاقبت ما نصب کنیم بسیار زور میشود. و کنکریتی دف
بگیم که اینم تاجیکستان بعد نگه تقسیم میشه، بدخشان اوس میشه، سعودیس میشه، خیلی خطلان اومده دو تقسیم میشه و یک گوشش ده بگیم فارس تا جا میگیره، یک گوشه دیگهش ده بگیم ترک جا میگیره. اگر همین چیز براتون، اگر همین چیز دو آورده است باشین، همون اغوا اندازایی که این سرزمین مالکیت چه فروختن، این سرزمین بگیم ملت چه غلام کردن، این سرزمین آوردن در این احوال رساندن و امروز اگر که خیلی خلق در پروپاگاندای همونو داده شوین، همین فاشیستایی که ما داریم در بالامون، عاقبتمون همین میشه. عاقبتمون این همین چیز میشه. ما در 33 سال در جایی که ملت سازیم، مهر عدالت سازیم، در گشنگیمون بسیار بگیم. ببین جنگ یک جا گذاشتیم، جنگ کردیم، جدال کردیم، گذاشتیم، گشنگی را یک جا گذاشتیم، اما امروز نو شکممون سیر شد، پوچگازی دا گذاشتیم. قلقویتا، ترکویتا، ما را کشتن، ما را دار کشتن، شکممون بریدن. این احوال کرده این فاشیستو بگیم که ما و شما را در احوال میاره. فهمیده؟ انا که امروز شکم که سیر شد پوچگازی دا بگذار. در گشنگی برادر جان، در مشکلی برادر جان، در پستی با یک دیگر برادر جان، هم تا شکم سیر شد پوچگازی دا میگذاریم یک دیگر. یعنی مقصدی از تمام نواری من این خلق عادی نیست. این همون انسان هایی که این خلق اپراولیت دارن، از ملاش سرکردگی، رقصه و ارتیست، ایشان نمیدونم هر یک تایی که هست، این مردم اپراولیت داره و مینین این مردم کنترل میکنه. از سیاستمدار و از تاریخ شناس، از معلم، همه همونو ده بگیم که این چیزا دخل داره. یعنی خلق عادی دنی، خلق عادی چی است؟ رنگ مواری بیچاره در روسیه کار میکنه و در دیگر جا کار میکنه و زندگیش میبره، او تاثیر در بگیم جامعه، در فکر جامعه گذرانده نتونه. یعنی این گپا در شما چی دخل داره؟ این تنها همون یک بگیم شاید 5 میلیون آدم، 300,000 400,000 آدم باشه که امروز شما را پسیخولوژی همون کنترل داره، فند فریب داره، از تاریخ، از دیگر چیزا بگیم که فهم داره. این به همونو داخل داره. اگر کدامی که قطاری همو باشین فاشیستا، کدامی که اگر فاشیست باشین قطاری هم فاشیستا، مرحمت این گپ شما دام داخل داره. اگر کدامی قطعی همو باشین، کدامی دام ایده همو را پدرجود میکنین، شیطانی و فاشیستی او را پدرجود میکنین، مرحمت این نیز به شما نیز باید داخل داره، همون انسان ده. و این همون فاشیست در اروپا هم است. از همونجا خودش گریزه بیجن سوسیال خورده گشته است، پول گودکش خورده گشته است. امروز در جایی که با گپ زنه با ما قطعی استریلکا زدنی است. من میدونم که مشکلی های خودشون دارن که او میخوان همین مشکلیشون با همین جنگ جدال دیگر کس در استریلکا را تابتن حل کنن. من بسیار چیزاش میدونم، نه که برای ما را دتین است. او این طرف فاشیسم برای ما را دتین است و پیش ارزش نداره، یک تینم ارزش نداره. 50 یک گروش میگن گفتم پولیاکو، یک گروش ارزش ندارن اینا به ما. با تمام شرایطی بدش، با تمام گریزه شدنش، عموما از یگانجا بو نمیبره، از تاریخ، از چیزی بگیم که باز خاک دوینای کار میکردگی. یعنی اینا برای بعضی هاش من چیوشا دارم که دوینای کار میکنن، یعنی که حکومت دا یک چیز میفروشن، از حکومت یک چیزی دروغ با اینا میرسونن، میورن در این طرف یک چیزی دیگه میفروشن. این خیلی دوینای استاندارد میگن، این خیلی انسانو هم هستن اینجا در بعضی دستاتش. ما هم در تاجیکستان بگیم داریم برادرو شناسا، چی تاجیک باشه، چی لقای باشه، چی قلق باشه، هستن انسان هایی که میگن که فلانی فلان خیلی است، آگاه شه از فلانیش، از فلانیش آگاه شه، از اینش آگاه شه، از دیگرش آگاه شه. یعنی که اگر کلا اینفرماسیون او را برای من اگر که او کی است، چیکار میکنه، فونکسیش دریجه چی است،
یکی میگه که از این گوش از این گوش. برای چی ما ماکسیمال بگیم که از همین جامعه از انسان ها خدمت کفوتر میکشم میستم. برای اون که من میدونم در کجا روم و در کجا نروم و از کی باید ما راستایانی بگیرم و قطعی بگیم دوستی کنم و رو بیا داشته باشم. من خیلی نیست که از کلی همه انسان دور هستم. است آدمایی که من رو بیا دارم، میرم خونه میآید چخچق میکنیم میشینیم، این چیزا هست بین ما. اما ماکسیموم من میدونم که از کیها خدمت دور بگیرم. برای چی؟ برای که میگن که احتیاج از فلانی، از اینش احتیاج، از اوناش احتیاج، از اینش احتیاج. یعنی اگر دستاتش اینفورماسیا نداشته باشنم که او را فونکسیاش چی است در درون، یکی معلومات چه دارن که همه انسان کرا چی کار میکنه در اون طرف. برای هم میگن که از همین احتیاج. برای هم ما ماکسیمال نبگیم خدمت از این چیزا دور میکشم و دور میگیرم میگردم. و در او فیسبوک هم نوشتگی در کوتاهک جواب میتونم که الان گفته است که بیزن است. گفته نوشته است اگر که من یگان چی میداشتم، من زن میداشتم، یعنی که باید من زن میداشتم، از همون بگیم که بیزن هستم. همین چیزا گفته است. بسیار بگیم که جالب این گپی همون انسانم. بله البته که بگیم که یک چیز است. زن چی است خودش در اصل؟ زن بعضی انسان ها شاید برای همون سلی اونو تجاوز است، یعنی که کیف کردن، همون شب آمد میزنی اوقات تا میکنه، همچون یک غلام شاید نگاه کنه، یا که نمیدونم همچون یک سل بگیم ابیکت سکس نگاه کنه ده زن خلاص. اما من زن هیچ وقت در زندگیم ابیکت سکس یا که نمیدونم ابیکت غلامداری نگاه نکردم. من بعد از فهمیدن بعضی چیزها باور کنید ما در پیشنهاد بود که بگیم که فلان از دختر داره اقساقالی کنیم، گفتم نه نمیگیرم. برای چی؟ برای که من شما دا بگم من برای گرفتن زنی که من باید من میگیرم، برای من نسل در کار است. نسل سالم باید باشه. سالم میفهمی نمیره؟ نسل سالم و در اون نسل سالمیت در کار است. برای من زن برای نسل میگیرم، نه برای بگیم کیفیت دیگر چیز. و من زن دارم، زنی ما تولد نمیکنم. زن دارم، متاسفانه تولد نمیکنم. این یگان جایی پنهانی نداره. و زنی من نیز میگه که شما باید نسل کنید و خودش برای ما پیشنهاد کرده است که فلانا میشوه که مثال بگیرین. ما گفتم نه، برای من نسل در کار است. اگر که من زن گرفتم، من برای نسل میگیرم، نه برای بگیم که دیگر چیز. و نسل سالم. فهمیدین که برای چی من زن نمیگیرم؟ خب یک زمانی قیزق کرده بودم، همون یاشی میکردیم جوانی بود، بگیم یاشی باید بدیم، نمیفهمیدیم اکثر چیزا رو. بعد از فهمیدن من گفتم نه، اگر که من زن بگیرم برای نسل میگیرم. اگر مثل دیگر ها روم دیگر از اوکراین است، از روس است، از جایی است و فقط بگیرم و بگیرم، فقط گرفتن باشه برای من، یعنی آینده از او فرزند چی میشه و نسل چی میشه و خون چی میشه و بگیم این چیز برای من اگر اهمیت نداشته باشه، باور کنین گفتی همون گپو چپ رو زن میگیرم. بعضی ها بر این 4 تا و 5 تا میتونم بگیرم و این توانایی را دارم، همین قوتی را دارم که 4-5 تاشم چی فیزیکی و چی بگیم همون زندگیش تامین کنم. من مردک هستم، من میتونم این کار کرده. یکی برای من این چیز در کار نیست. برای چی؟ برای اون که من در این دنیا برای فقط خیال ما دارم شب خواب کردن فقط بگن آن ای 4 زن داره، 3 زن داره، 2 زن داره، همیشه شب خواب میکنه، این بقوت است. نه، مرا عقلم بقوت است. من میفهمم برای من یک تا باشه
دو تا بزویا، سه تا بزویا یا یک تا بزویا سالم بزویا و سالم تربیه کنیم. مهم پاک باشه. فهمیدین؟ برای همین چیز است که من بگم که ماکسیموم دیمش نگرفتم، اما زن یک دارم، یکم زن دارم. من براتون اشکار میگم تولد نمیکنه زنم، یعنی اپراتسیا شدگی است. زنم اپراتسیا شدگی است، مشکلی شدگی است، تولد نمیکنه. تمام، یگان دیگر مشکلی نداره. بهترین زن است، دستاش گل است، بهترین. خب یکی از شوی پیشترش بگیم، از اویله پیشترش گولک داره، دو تا گولک داره، یگان مشکلی نداره، یگان مشکلی نداره. گودکاش هر دش قطیم بگیم جوره بارین هستن، احترام میکنن، حرمت میکنن، روابیای زور داریم. لوبوی پرابلم، لوبوی همین دا یگان کم بودی، یگان چی میشه همین تزنگ زنم بگم که بچم فلان کارک بکه میدوا میروا میکنه، یا فلان چیزا بکه، بوری هم در روم گپ گردوندگی نیست، بوری هم در روم نگاه کردگی نیست. هر دی فرزندش هر دشم احترام و اعتبارم داره. برای همون دوستای عزیزم این زندگی شخصی من است، پروستا که برای همون چیزا گفتم، همون استاتیا نویسا اکه ما میدونم که همش بگیم همون فیکای خیلی همون خداشون است. برای همون استاتیا نویسا ده وقتی که بگیم همون استاتیا سالم نباشه با دروج تحقیر حیات شخصی و تو بین پای من و دیگر زندگی من و دیگر مجیر فلان و فلان، این استاتیای شما بیشتر بگیم استاتیای زنک جنگ واری بود، زنک جنگ واری نوشتی، یک استاتیای مردونه نبود. در حالتی که استاتیای دیگه موندن صورتی نمیدونم تجاوز جنسی، یک کارتینکای کشیدگی و در روز شما گویا که این کارمون ترکو، بله ترکو هم کدگی است و این عصر 17 به 18 داخل داشته است، یعنی 17 18 19، یعنی همون 400 سال پیش بگیم اون استاتیا. و اون استاتیا هم عیناً برای من همشه گرفتم ترجمه کردم اون خیلی درباره بگیم همین چیزا رشد کردن و همین چیزا بدن بگیم و همین چیزا رو پیش گرفتن و همین خیلی کارها شیدگی هست و همین رو بگیم همین مسئله بگیم که استاتیای نرمال است در اونجا تری او تصوراتی که شما او کارتینکایی که مونده او کارتینکا هستن، کشیده شدگی هست، یعنی این چیزا نرمال است، این ابراز حیاتی هر یک انسان است. ما میگم که همین با اسلام پاک بزرگ ما همه چیزایی که اومد در آسیای میانه، در ترک باشه، در فارس باشه، در دیگر باشه، همه چیزا اومدن همینا با همون اسلام پاک مهربان ما همین چیزا وارد شدن. یعنی گرفتن برده، اجازت، کنیزا را به آدم فروشی و غیره کارها، این چیزا بگیم که آمدن برالا و برهزار بگیم این چیزا اگر که باشن هم در زمانش بزن نیلیگل کار برین، ولی حکومت تو هست که بعضی چیزا را لیگل نمیکنن. شاید پیش از اونم بدن اکونه با کفتن در کار است. تاریخ این تاریخ همش آموختن کاری آسان هم نیست. شاید باشم نیلیگل نه، این چیز نه که اسلام مهربانی ما ایرا اومد لیگل نکرد، با من حدیث بدایه بداوردن لیگل نکردن که فروختن اجازت است، تجاوز کردن اجازت است، بگیم همه این چیز اجازت است، غلام گرفتن اجازت است، برده گرفتن اجازت است، یعنی این چیز لیگل نشید. و خیلی ترک هم مسلمان است، اما عصر 18 19 اینا همشون مسلمان ها بدن. یعنی چرا اگر که در علم اومدن ده او فلانی ابو علی ابن سینا مسلمان بود و او را بگیم فارس بدن فراموش میکنین، یا که نمیدونم محمود قشقری بگن مسلمان بود، عالم مسلمان بود و او را ترک بدن فراموش میکنین، یا که نمیدونم دیگر عالم بگیم او عالم اسلام بود میگیم و او را در اصل عرب یا دیگر ملت منصوب بدن
فراموش میکنیم، فقط او را میاریم به اسلام، خاطری که عالم بود. و این کارهایی که در جامعهش دولتداری، این دولتداری چی؟ ترکی اسلامی بود، دولتداری فارسی اسلامی بود. همه دولتداری آسیای میانه بعد بگیم عصرهای انا نه اینا دیگر بگیم همش استوستا به اسلام داری آمدن. بعد عصر نه تا عصر تا امروز دوران دولتایی بگیم اسلام داری است، چی با نام دموکراتیا باشه دولت اسلامی بود، خلیفت عثمانی بود اسلامی بود، رژیم استاف همش از روی قرآن و سنت بود. در اوجا ملت رول بازی نمیکرد. یا که خیلی دولتی بگیم آخران امارت بخارا است دولت اسلامی بود و قرآن و سنت قطع حرکت میکردن. در اوجا ملت وجود نداشت. یعنی مهم نبود تو فارسی ترکی، تو باید مسلمان باشی، مذهبت فلانی باشه. این از روی مذهب دین دولت ساختن. یا که الان داره در افغانستانی ما همسایه ما، یعنی از روی قرآن و سنت دارن دولت میسازن، نه از روی کنستیتوسیون و قانون و دیگر چیزا. برای همو هر چیزی که هست نیست، چی ترک باشه چی بگیم فارس باشه، دوستای عزیز بنهایت گرامی و اولی قدرم، این سیستمی دولت داری از عصر 10 سرکردگی نه درجه از عصر 8 و آخراش نهاده و کلا در عصرهای 10 بگیم که کلا این منطقه داشت حکم شریعت، قرآن، سنت و سخنهای پیغمبر پاک اسلام، همه همین چیزو قد دولت داری کردن. اگر هم قون گویده باشن به همون روایه و حدیث و آیه و فتوایی بگیم همون دور زمانی همون دینی قطعی کار کردگی هستن. اگر بردهداری کرده باشن این همون حکم و فتواهای دینی اسلامی پاک خدمت کرده هستن. هر کاری که کشیدگی باشه ساختار اسلامی بود، بگیم حکم الله و فتوای دینی بود. مرحمت اینجا دیگه یگان عقیده ها و عادت های شخصی ملت وجود نداشت. تو عصری بگیم نه خلق و تنگری هم بدن. اگر تو عصری نه همین چیز شیده باشه تو عصری نه. اگر هم خیلی بگیم بچه بازی و وقت خیلی بردهداری و اگر شیده باشه تو عصری نه، پس این بیرون از اسلام است. خیلی در قلقا اگر هر جایی که میابین همیجا تو عصری نه از تاریخ قلقا که همین کارها انجام شدگی هست، پس این راست تعلق داره در خیلی قلق و در خیلی بگیم دینی تنگری قلق داخل داره که زنچه دینش همین چیز اجازت داد، مدنیتش همین خیلی بود و همین کار کرد. بعد مبین عصر نه که با اسلام آمدن دیگر نه با ساختار قلقی و عقیدوی و ملی، بلکه با ساختار بگیم عقیده و گفتار و کردار همه این چیزی که داشتن، یعنی خیلی دولت هم نیست، دولت با نامی بگیم که خیلی مسلمانی و اسلامی بود و خیلی بگیم حکم الله پاک جاری بود و بگیم که دولت اسلامی بود. این طرف دیگر هر چیز شده باشه با حکم الله پاک و با گفته ها و حدیث های بگیم عالمان پاک اسلام و با همون بگیم که چیزی با همون آیه های آورده پیغمبر پاک اسلام محمد صلی الله علیه و آله و سلم حکم داری کردگی هستند. هر چیزی که کرده باشن این دیگر همون شریعت باید جواب باشه. اینجا دیگر نه تاجیک جواب میده، نه قلق جواب میده، نه ترک جواب میده، نه هر دولتی که حکم شریعتی دولت داری کردن باید در این چیز هر یک چیز ده شریعت پاک جوابگوی او هست. اینجا دیگه عقیده ملی نمیره و از آن جمله تاجیک و از آن جمله دیگر. اگر که تا آن میگم که تا عصر نه همو بینش نه، این تا 10
اگر همه چیز چیده باشه این پریموی در قلق داخل داره. برای چی؟ برای اینکه قلق تا اون وقت با عقیده با هویتی ملی خود دولت داری میکرد، نه بگیم با هویت دینی خود، با ملی خود دولت داری میکرد. اگر همه چیزا را داشته باشین پیدا کنین که قلق تا عصر دمون تو هم استارتای 10 اگر قلق همین کاروقتی سر کار گرفتگی است مرحمت روی کنین من 100% را قبول میکنم که این مال قلق است، این ترادیسیای قلق بوده است، یعنی این از دین تنگری قلق است. این من قبول میکنم به یگان ردیه. یکی بعد از او اگر شیدگی باشه که آن وقتی که اوجه قلقا اسلام قبول کرده، دولت اسلامی مسلمانی با حکم الله و پاک و الله پاک و بگیم با حکم بگیم شریعت پاک اسلام و گفته های محمد صلی الله علیه و آله و سلم و آیه و حدیث های بگیم بزرگان اسلام دولت داری کرده باشن، این چیز دیگر در گردن ما نیست. این عقیده اسلام است، عقیده دین است، رفتار دین است، گفتار دین است، هر چیزی که از گفتار الله پاک مهربان است. مرحمت این طرفش گردن الله پاک مهربان و محمد صلی الله علیه و آله و سلم در گردن دیگر ادیب عالمان و بگیم اسلام است. برای که اینا با گفته های اونو با همون نوشته و هدایت چیزای اونو دولت ساختگی است. مرحمت این طرفش بگیرین در کلای نظر تا عصر 10 لبای چی را بگیرین بیارین، لبای نمودی که باشه اگر فکت اسناد داشته باشه که قلق همی کار کرد، ما با 20 میلیون میگم کاری قلق است. 20 میلیون قلقی نمیخیلی است. ما ایرا پال راست با کلا میگم. بعدی بدگیش دیگر شخصیت دا وابستگی نداره. سلامت سربلند خاناباد باش هموطنم. امیدوارم که چیزی فهمیده باشی و او برادری که خیلی از غرم است که نوشته است واقعا شما را من درک میکنم، بله، اما شما ما را درک کنین که در حالتی که ما قلق ها وقتی که هویت ملی و نام های زمین های ما از ما کشیده گرفته می شود، این هم نیز برای ما یک مرگ هست که بالای ما نابود شوی ملت ما آمده ایستاده است که یعنی از کل زمین از خریطه از انسانیت ها دارن نابود میکنن ما را. چون قلق باید ملت نباشه و این چیز با بدبختر از اون چیزی است که بزنه تو ولی میگن که بزنه تو یا بریده نونت بتا که شکمت سیر باشه هیچی نمیکنه. نه که با بزنه تو نونت نتا بگیم این ایش گنده است، یا که نزنه تو نونت نتا از گشنگی بمری میگه گنده است. برای همون باشه جنگ جنجال بزنه هرچی باشه نباشه، یکی هویتی ما در رسیدن اینجا ناموسی ما است. ناموی ما را قرغان تپر از بین بردن، ناموی ما را بگیم دیگر نامویی که ما داشتیم از بین بردن، اینوجه بگیم واقعا برای ما یک مرگ آورد، نابودی ما را گرفت آورد. حداقل همون چیزهایی بود که هویت ما بود، روحیه ما بود که اجدادان ما که ساختگی هستند و ما داریم در یک جا. ما در تاجیکستانی بودن یا امروز ما تاجیکستانی هستیم زندگی کرده ایستادیم، این یگان معما نداره، ما یگان مشکلی بین مردم نداریم. پیش هم گفتم که ما جنگ هم یک جا گذاشتیم، گرسنگی را هم یکدیگر را نان داده شکممون سیر کرده دست به دست کرده ما از گرسنگی برآمدیم. امروز شکم سیر شد و شما را بگیم فس کردن بالای سر ما، تاریخ های دروغ ساختن در چند سال اخیر، دشمن کردن بین ما و شما. اما ما و شما دا نمیگن که ما گشنگی ده و یک جا بدیم. او وقتا ویدیو نبود و فکر مالی تویو هست، خیلی همون تویوی قلقا هست. در توی قلق زیاد تاجیک بود. میدونیم برای چی؟ برای که همه مردم می اومدن در همون قشلاق زندگی میکردن در اونجا. خانه های قلقا بگیم یگان خانه ای نبود که یک کمونتش ده بگیم تاجیک زندگی نکنه. یعنی کار میکرد، زندگی میکرد، دگوار میکرد، سیزون بود میشید، کاروش بود میشید. هر هفته که خونه میرفت قطیق چکه و مسکه تو جنت اونای روغن زغیر، روغن کنجد، چیزی که داشت میداد قلق سیتکه کده که گلکا دبر بخره. با در آخر با بگیم که گنده میداد، با زیاتی میداد، یک قبچه دو قبچه دیگه مایلی چی نمیکنه تنش برای گلکاش قطی بخره. یعنی این همو دوستی در بین ملت وجود داشت
имрӯзи 4 та шайтон доран миллата иғво андохтестанд байни турку тозӣ карда. мефаҳме намира? шумо инера дарк карда натонистестед ва худи падарои шумо гуфта натонистестанд. намедонам урам какой-то чизаш аст, намехезам гӯям не бачам, мо дар гишнагӣ дар хонаи қалғо будем, қалғо да зиндагӣ кардем дар уҷа дар хонашон, кор кардем, якҷоягӣ замин кардем, сохтем. ма кӯҳистон дар рафтам, замин гирифтам. ман наметонистам ҳар рӯз аи район бихезам бирам кӯҳистон замин ма кор кунам, бега бигардам биём. ман мерафтам дар заминам кор мекардам, дар хонаи қалғ зиндагӣ мекардам дар уҷа. нони қалғ хӯрдем, оби қалғ хӯрдем, бародар шидем. имрӯз дар мо чандта келини тоҷик дорем, мо чандта домоди тоҷик дорем, ягон мушкиле надорам. нормал аст. аммо ин фашизма пешша бигирен. мегӯм о ҳамватано, бедор шавен аз ин фашизми таърих гуфта истодан. ба шумо рӯзи дарозу шайтониҳои дуруғи зиёд сохта истодан. аз ин фашизм огоҳ шавед ки оянда байни мову шумо ҷанг медозанд. хоҳанд нахоҳанд, ира ман не, ира онҳо медозанд ин ҷанга. вақте ки ман зидди онҳо мегӯм ва таъриха меорам ва исбот мекунам давлатдории қалға, дариҷа бидани қалға, яъне ки ин шайтониҳои шумое ки оное ки месозанд, қалғ кучманчӣ буд, замин надошт, мол надошт, мо нон додем, вақтҳои охир бо идимба тов додан, бо версияи нав бофтан бировардан, қалғ ба Чингизхон омадагӣ аст, то Чингизхон дар иҷа касе қалғ гуфтани чиз вуҷуд надошт. ман ин чизҳоро бироварда истодам. о бародарам, бит ва талас як бор бихон. қалғҳо барои чӣ арабҳо қатъи хистан китайцора задан? иҷа муросои замин буд. имрӯза ҳудуди тоҷикистону бигем афғонистон, он ҷое ки хитой таъсири худа дошт, иҷа муросои замин буд. гуфт арабо қатъи дагавор кардан, мо мезанем, дар ҳолате ки не заминҳоро мо мегирем, ҳукмрон мешем. берун аз муросои замин дар иҷа қалғ намехест қатъи араб пуштиша бигира. ин аввалин чизе буд. аввалин чиз. хоб баъди ҳамо таъриха нигоҳ кун, ин заминҳо ҳама ба қалғо мегзаранд. ин якум чиз. қалғ чаро то асри наҳамобайнаш баъди ки араба ёрдам дод ки хитоя бизана, аммо худаш ислома қабул накард. сабаб чӣ буд дар иҷа? ҳар як детал, ҳар як ҷо, ҳар як вазъият ҳафтамобайнаш то наҳамобайнаш 200 соли дига баъд аз ӯ қалғ ислома қабул накард. як роли таъриха детальна шайтонӣ накунен. ӯ касе ҳам мебурад шумо да шайтонӣ менависа ку детал қатъи бояд уҷа гап задан дар кор. просто так қалғ нахест пишти араборо бигира қатъи хитоиҳо ҷанг кунад, дар ҳолате ки дини қалғо бо дини хитоиҳо як буд. иҷа масъалаи динӣ набуд, яъне иҷа масъалаи заминӣ буд. муросои замин буд ки кӯҳистонҳоро ҳамаша аз таъсири хитой биромадан баъд қалғода мегзара. бо ин муросо қалғо хестан қатъи арабо хитоиҳоро задан. оддитарин бигем ки чизе ҳаст. ина бигем ина минамуд мардума тарбия кардан, ина минамуд бесавод кардан ки дар поён баъзеҳоро шумо мебинед, оқибати бигем байни миллатҳо хуб намешавад. инамуд бесавод, бетарбия, фашист тарбия кардан, оқибати мову шумо анамиё ҳастанд. яъне эмомалӣ тониста истодааст ва ин ҳукумат, ин фашистҳо тониста истоданд ки миллата инам хеле тупой ва оқибат ба фашизм биёранд, бирасонанд. падруд то ба дурудҳои дигар. агар фаҳмида бошен хеле хушҳол астам. дарк карда бошен ҳамчун як ҳамватан ки мо дар як ватанем, хеле хушҳол астем. агар ки дарк накарда бошен, ин оқибата ки наме маҷбур мешавам ки наме гулака блок кунам. дарк накарда бошен, агар рангинаи бигем фашисти сохтагӣ бошен, боқи тараф шахтон медонед.
ما در لبایش تیار هستیم. شخصا من یک جوانی هستم، چیم از دادن ناموسم من مردن افضلتر میبینم. من همین خیلی انسان هستم. من هیچ وقت پزولیت نمیکنم که بگیم ناموسی ما بگیم که زیر پا شود یا که ملت ما نابود شود. ملت قلق آن روزی نابود میشود وقتی که من مردم. شاید او طرفش خیچان میدونه. یکی تا من هستم نامی قلق و بگیم تاریخ قلق، کتابی قلق همشه می نویسم و می برارم و می رسانم. نه تنها در قلقی که در تاجیکستان است، بلکه در افغانستان و در دیگر جایی که بدن قلق بدن خودشون نمیدونن بر آنها بگیم که می رسانم که تا که آنها بدونن. سلامت، سربلند، خانواد باشین هر یک تاتون.